پٽاٽا هڪ اهڙي سبزي آهن جيڪي هر هنڌ هر کاڌي ۾ استعمال ٿين ٿا. پٽاٽن ۾ پوٽاشيم جو ججهو مقدار هوندو آهي. عام طور تي پٽاٽن کي ڇلي انهن جون کلون لاهي استعمال ڪيو وڃي ٿو جڏهن ته انهن کلن کي اڇلايو ويندو آهي. پر ڇا توهان کي خبر آهي ته انهن کلن جا ڪهڙا فائدا آهن؟ پٽاٽن جي کلن ۾ پٽاٽن جي ڀيٽ ۾ گهڻي توانائي، پروٽين ۽ ڪاربوهائيڊريٽس موجود هوندا آهن. عمر وڌڻ سان وارن جو اڇو ٿيڻ ته فطري عمل هوندو آهي پر اڄڪلهه ڪيميڪل مليل کاڌن ۽ ٻين سببن جي ڪري اڇا وار ننڍي عمر جي ماڻهن جو به مسئلو بڻجي ويا آهن. عورتون هجن توڙي مرد ٻئي ان مسئلي کي هڪ جيترو منهن ڏئي رهيا آهن. جڏهن وار اڇا ٿي ويندا آهن ته ماڻهو وقت کان اڳ ڪراڙو ڏسجڻ ۾ ايندو آهي. اهو ئي سبب آهي جو ماڻهو هيئر ڪلر استعمال ڪري پنهنجي وارن کي ڀورو ۽ ڪارو ڪندا رهندا آهن. پر ڇا توهان کي خبر آهي ته انهن اڇن وارن کي پٽاٽن جي کلن سان ڪارو ڪري سگهجي ٿو؟ ان لاء توهان پٽاٽن جون کلون لاهي انهن کي پيهي وٺو، پوء انهن مان نڪرندڙ رس پنهنجي وارن کي لڳايو. ان رس جو لڳاتار استعمال توهان جي اڇي وارن کي ڪارو ڪري ڇڏيندو. پٽاٽن ۾ مٺاڻ جي ڪري شگر جي مريضن کي روڪيو ويندو آهي ته اهي گهڻي مقدار ۾ پٽاٽا نه کائن پر جيئن ته پٽاٽن جي کلن ۾ ڪاربوهائيڊريٽس جو گهڻو مقدار هوندو آهي جيڪو جسم ۾ موجود مٺاڻ کي سادي مٺاڻ ۾ تبديل ڪري سگهي ٿو جنهن جي ڪري جسم ۾ بلڊ شگر کي ضابطي ۾ رکي سگهجي ٿو ان ڪري شگر جا مريض جيڪڏهن پٽاٽن جون کلون استعمال ڪن ته انهن جي شگر ڪنٽرول ۾ رهندي. اکين تي وزن، پنبڻين جي سوڄ ۽ چمڙي جي سڀني مسئلن جو حل پٽاٽن جي کلن ۾ هڪ جادوئي اثرن وارو هوندو آهي. پٽاٽن جون کلون اکين تي لڳائڻ سان اکين جي سوڄ ختم ٿي ويندي آهي ۽ انهن جي چوڌاريء وارا ڪارا داغ به ختم ٿي وڃن ٿا. چهري توڙي جسم جي ڪنهن به چمڙيء تي پٽاٽن جي کلن جي استعمال سان چمڙي تازي تواني ۽ صحتمند رهندي آهي. پٽاٽن جي کلن ۾ پوٽاشيم جو ججهو مقدار هوندو آهي جيڪو هاء بلڊ پريشر کي ڪنٽرول ڪري جسم ۾ ڪوليسٽرول ليول جي مقدار کي گهٽائيندو آهي جنهن جي ڪري انسان دل جي دوري جي خطرن سميت ٻين دل جي مسئلن کان به محفوظ رهي ٿو. پٽاٽن جي کلن ۾ وٽامن سي ۽ وٽامن بي جو به ججهو مقدار هوندو آهي ان کان سواء انهن ۾ ڪيلشم جو به خزانو هجي ٿو اهو ئي سبب آهي ته اهي جسم ۾ مدافعتي قوت جي واڌ جو سبب بڻبيون آهن ۽ ماڻهو ننڍي وڏي بيمارين کان محفوظ رهندو آهي.